السلام علیکم، میں ہوں مصطفیٰ علی بلوچ، آپ کا میزبان، اور ایک پروگرام، نئے پروگرام جو ہے ہر زبان میری زبان کے ساتھ آپ کے سامنے حاضر ہوں۔ تو اس پروگرام میں میں ناظرین آپ کو یہ بتا دوں کہ جتنے بھی سیلیبریٹیز ہیں، ہم جب ان سے ملیں گے تو ان کی مادری زبان میں ان سے بات کریں گے۔ تو اس طرح جو ہے نا، یہ پروگرام زیادہ دلچسپ ہوگا۔ انور اقبال صاحب کو جو ہے، ہمارا چینل جو ہے نا، پنجاب میں بھی دیکھا جاتا ہے۔ پنجاب کے بلوچ جو ہے، وہ ہمارا چینل بڑے جو ہے، دلچسپی سے دیکھتے ہیں۔ تو آج جو ہے نا، پنجاب کے بلوچ، وہ بلوچ جو مجھے اکثر کہتے تھے کہ آپ کا جو ہے نا، انٹرویو انور اقبال کے ساتھ بڑا بہترین آیا تھا، تو وہ حیران ہوتے تھے، وہ بلوچ ہیں؟ ہاں، ہاں، بلوچ تو ساتھ لگا ہوا ہے۔ وہ سمجھتے تھے یہ سرائیکی بلوچ ہے۔ مرچی ما شمارا گوشیں کہ انور اقبال بلوچ گندے نا، آ بلوچی توکا کہ شمے گوں گپ کاں، شما اردو ءَ بیحال بیت، پدا بلوچی نگا کایت۔ سر، تو چون ئے سر؟ وش ئے، جوڑ ئے؟ اللہ کرم احسان، بالکل اللہ شکر ہے۔ سر، تو نادراہ ئے اور ما تئی دراہی ءِ واسطہ گندے نا درو سلامتی ءِ ٹیم دعا نے کنگے اور پنجاب ءِ بلوچ بھی تئی دراہی ءِ واسطہ انشاءاللہ یہ گندے نا دعا نے کناں۔ واجہ نادراہ ئے، شمے گوں منی دستبندی کہ شما گندے نا واجہ دراہی ءِ واسطہ دعا نے بکنے درستیں۔ سر، ترا بھاز پسند کناں، تو آیانی ہیرو ئے پنجاب ءِ اللہ بلوچ۔ آیاں سلامت بکن، آ منا پسند کناں، آ منا اکا پسند کناں، من زیادہ آیانا پسند کناں۔ آؤ، تئی پسندیدگی و سر، ما خبر ہے تو وات شتگے۔ فینزانی گونا ہمکا محبت کناں کہ جستا نہ کن۔ من پرچا کہ من سمجھاں کہ اللہ منا جو عزت داتا، ایشی توکا درستاں چہ مزنیں دست جو ہستے منی مداحانی گے، فینانی گے۔ آ بغیر کوئی لالچ ءَ، بغیر کسی چیز ءَ، منارا اکا پسند کناں، اکا دوست کناں، منارا منی کارا اکا پسند کناں۔ خدائے شکر ہے، ہرچ کارے من کتا درا شر بیتگا، بلے اللہ ءَ بعد دومی احسان من مناں وتی فینزانی۔ اچھا سر، اے پنجاب ءِ بلوچاں گوں وتی تعلق سک کوہنیں نا، تو یک دورے وا ایشانی واسطہ کار بھی کتا؟ ما گوں تو صدر بوتگوں۔ انجمن اتحاد بلوچاں۔ نا، انجمن، پورا لمبا نام ہی تھا۔ آخری بلوچان پنجاب تھا۔ اتحاد بلوچاں، ہاں۔ اتحاد بھی ایسا تھا۔ فلاح و بہبود، انجمن فلاح و بہبود اتحاد بلوچاں۔ تو من آئی ءِ صدر بیتگاں اور 4 سال من ہمانگو بیتگاں۔ فاروق لغاری منی ممبر بیتا۔ صدر فاروق لغاری، ابھی بلوچی۔ بلوچی۔ آ منی ممبر بوتا۔ اور من بلوچی کلاس بھی زرتگ تو آنگو۔ پرچا آنگو مارا بلوچی نہ، سرائیکی بیچارہ بلوچی نہ نا، حالانکہ بلوچ ہیں، زبان بولتگ اندرو۔ گڑا من باقاعدہ کلاس زرتگ تو آں نا، وانی تو۔ بلے سر، او دو گندنا باز یک تعداد ہے، ہزارانی تعداد ہے، بلکہ لکھانی تعداد ہے، ہرچی بلوچی زانا، آ فیملی انگو بھی شما ملتگے او دو؟ ہاں، ہو۔ اینگو ملتگا، مگہ بلوچی زانا، میں گوادرے گے ہستا، سعید۔ آئی جن ہما گرے گجرانوالے گے، لیکن آ وت گوادرے گے۔ تو آئی چک مکانی گونا بھی ملتگو، بس، بس زبردست۔ اچھا سر، ما وقت فائدہ چاہیے کہ میں اے پروگرام تو کہ گیش میں کرا وقت نبی، ما وقت فائدہ چست کنا۔ ما تئی گو یک سوال اے کنگ لوٹاں کہ مرچاں گندن ترکی ڈرامہ پاکستان توکا باز گندن گندگ بیگا اور چارگ بیگا اور آنچکا تنقید بھی بیگا۔ ارطغرل یک ڈرامہ ہے جی، یک مثال ہے۔ اچھا، ارطغرل غازی۔ نو، ایدے کہ ایکٹرز آں گوشگاں کہ چوشیں گندن بھئی، ڈنے ڈرامہ داں پیش دارگ مبی۔ تو کیا پاکستانی کلچر حسابا، پاکستانی ثقافت حسابا، پاکستانی گندن نظریہ اسلام ہے، یہ حسابا میں ڈرامہ آ تقاضا پورا کنگا یا ارطغرل آں چہ بہتر ہے؟ بالکل پورا نہ کنگا۔ میں ڈرامہ توکا نے ہچ نہ۔ یعنی مرچی ءَ چہ 5 سال ءَ چہ من گندگ ءَ اوں، پیسرا تو پدا بھی چیزے است ات۔ اے 5 سال ءِ توکا جو ولگیرٹی ہیں، جو گندائیں دماغ ہیں، گندائیں ذہن ہیں، یعنی ہر ڈرامہ ءِ توکا تو بچارا ناجائز تعلقات ءِ سر زور دے گا ہیں۔ یعنی آئی ءَ را فروغ دے کے کوشش کنگا ہیں۔ تو یہ جو رائٹر ہیں، شاید ایشانی وتی لوگ ءِ قصہ آں، وتی فیملی ءِ انچیں زاناں اسٹوری آں کہ آیانی دماغ توکا خناس اتکا اور اے ڈولیں چیز کنگا ہیں، جو بازی غلط ہے۔ خاص طور پر مئے واسطہ باز خراب ہے۔ مئے جو نوجوان ہیں، مئے جو چک ہیں، کسانی، آ اے چیزاں گندن تے آ چی سوچ کناں؟ اے تو باید ہے ما ارطغرل غازی ءَ چی بھی شرتریں ڈرامہ بہ بنائیں تے۔ پرچا مئے کلچر وہ باز رچ ہیں۔ اسلامی کلچر حدا چہ زیادہ رچ۔ تو ما اسلامی کلچر اڈاپٹ بکتیں بہ بنائیں تے، پاکستان سر بہ بنائیں تے، مئے وتی معاشرہ توکا بہ بنائیں، مئے تو پدا، آئیے بعد پدا مئے وتی قومی چیزاں بلوچ، پنجابی، سندھی، پٹھان، ایشانی جدا جدا وتی اسٹوری ہیں اور باز مضبوطیں اسٹوری ہیں۔ تو مئے کرا کمی و نہیں، مئے اسٹوری آف the soil باز ہے مئے کرا۔ اور ما تو حد زیادہ رچ ایں معاملہ توکا۔ خبر نہیں مارا چی بیتا کہ من مرچی باندا صرف ہمے یک جنکے، دو بچکاں، یکے گونا پیار کنگے، آئی گونا کنگے، ناجائز تعلقات، ناجائز طریقہ، باز غلطیں طریقہ۔ اے باز غلطیں۔ اچھا سر، ما یک سوال دگہ اور اے منی آخری سوال ہے کہ ما ہمیشہ دیستا کہ بلوچ کہ باز وانی نا، آ گڑا اسلام ءَ چہ گندنا آ دور بی۔ تو اچو ونتا، بلے گیش اسلام ءِ قریب ئے، اے چیز منا باز اوقات حیران کن۔ اے اللہ تعالیٰ ءِ کرم ہے۔ منی ماس منا را یل دات شت، من 2.5 سال ءَ گت۔ تو منی پتا منا را ماس ءِ اور پس ءِ دونانی پیار منی پتا منا دات۔ منی پت نمازی استت۔ مصروف استت، باز مزنیں مردمے استت، مسجد ءَ نشتگ، لوگ ءَ نماز ونت۔ مئے لوگ ءَ یک جانمازے استت، پشمے۔ اونی جانمازے بیتا، ایرانی، مزنیں کمو کشادہ۔ ابا جانماز ہما بیتا۔ ابا ہر وہدی نماز واسطہ اوشتاتا، تو آئی کشا من شتا دست بستا اوشتاتو۔ ہرچی ابا کتا من بھی کتا، تو ابا چارت کہ یار ایشا رکا نماز شوق، 3 سال چکو ما۔ تو آئی گو بیٹا تو منا مچار، من چو چارت کو تو نا ابا چے کنگے، سجدہ روگے، رکوع روگے تو۔ گوشت تو منا مچار، تو آں گو بچار جو سجدہ جاگے۔ من زورا چی وانا تاکہ تو بسمجھے کہ چی وانگی اور چی۔ تو ابا ونت زورا چی۔ منا بچپنا دینی تعلیم دیگ نبو۔ اے یک خامی منی توکا ات کہ من قرآن شریف وغیرہ، مولوی وغیرہ نیات، میں قصہ من نہ ونت۔ میں انگلش میڈیم اسکول میں ونتا۔ تو من کہ تبلیغ والا منا ملتا کہ لاہور شتوں، تو آنگو منا جست کو جواد وسیم، اللہ یرا مزید عمر بدا، منی مرشد ہیں۔ آئی گو، آپ کو قرآن شریف آتی ہے؟ من گو، نہیں۔ آئیے ہم آپ کو پڑھائیں گے۔ گڑا منا آئی قرآن تعلیم دات۔ آ منی معلم ہے۔ من ناظرہ قرآن شریف لاہور ونتا۔ جواد وسیم ہے۔ جواد وسیم ہے کرا قرآن شریف مکمل کتا۔ اور منی جو ہمراہ بوتگا، کہیں عنایت حسین بھٹی بچک وسیم عباس۔ وسیم عباس۔ آئی منی گونا ونت، حالانکہ آ شیعہ ہی بیتا۔ آئی منی گونا ونتا، دگہ بھی انچی شیعہ ویعہ بیتگاں، درست بڈی مردم قرآن شریف منی گونا آنگو ونتا اور تعلیمات۔ من اللہ شکر ادا کناں کہ اللہ تعالیٰ را چے مقصود اتا اور نماز منی کدی بھی ختم نہ بیتا، کدی بھی نہ چھٹتا منی نماز، الحمدللہ۔ ہمیشہ منی نماز قائم ہے۔ من سمجھا منی پتے ہما جانماز برکت ہے۔ منی ابا جان یک نمازی نیکیں پرہیزگاریں مردمے است اور من صدق دلا گوں وتی ابا را فالو کتا اور من نماز ونتا۔ منی فیملی توکا شاید کس کا نمازی نہیں ہے کہ منو الحمدللہ۔ تو نماز منی کدی قضا نہ بی۔ اچھا سر، شمے گندے ماسٹرز ہے، انگلش لٹریچر توکا؟ جی، وہ ماسٹرز کتا انگلش لٹریچر تو۔ انگلش لٹریچر وال بھی دین ءَ چہ دور تچا۔ نہ، انگلش لٹریچر من چی ونت کہ من ایکٹر ہے تو نا۔ ایکٹنگ توکا جب تک شیکسپیئر نہ وانے، تو آ کمپلیٹ بیت نہ کن۔ شیکسپیئر وت وانوکے نیا، مگر مرچی انگلش ایم اے بغیر شیکسپیئر بیت نہ کن۔ اچھا سر، تئی وتی پسندیدہ ایکٹر آ کئے؟ ہرچی تو گندے باز، مطلب، منا درستاں چہ زیادہ تو دلیپ کمار صاحب پسند ہے۔ اچھا۔ اگر سچا برا جست بکنے، دلیپ صاحب بے پناہ مزنیں آرٹسٹ۔ بس انی مرچی من آدمی چارگا اتوں دلیپ صاحب ہے۔ حالانکہ 20 برا من دیستا، مرچی من دلا گو من چارت۔ من حیران ہوں آ شخص پرفارمنس سرا۔ سیکنڈانی توکا ایکشن انچے کن، ایکسپریشن انچو چینج کن، باز مشکلیں کارے۔ کریکٹر توکا انچو انوالو بی دلیپ صاحب۔ دلیپ صاحب گار ہیں، کریکٹر دیما کہتے۔ من ہما اسکول آف تھاٹ من بھی، یہ school of thought Holi would school of thought. آئی بھی برانڈو اور دیگہ یکے است مزنیں نام من یاد نہیں کہ پال سمتھنگ۔ آ دلیپ صاحب آئیڈیل بیتگا، دلیپ صاحب ہمایانا فالو کتا۔ دلیپ صاحب آئیں چہ مزنیں ایکٹر ہے، آئی دلیپ صاحب جداگانہ اسٹائل پتہ، دلیپ صاحب اسٹائل ہی است۔ انڈیا توکا تو اسٹائل زیادہ کاؤنٹ کنا۔ آنگو یورپ توکا تو اسٹائل ایک پرواہ نہ بوتا، لیکن ادا انڈیا توکا تو بیوٹی، اسٹائل، یہ درو چیزانی کاؤنٹ بینت۔ تو دلیپ صاحب نمبر ون ہے۔ دلیپ صاحب نمبر ون ہے۔ اچھا سر، گڑا اے حمل و مہگنج توکا ما مغل اعظم سیٹانی اثر کے گندے، گڑا اے ہمیں دلیپ صاحب ہے۔ اچھا۔ دلیپ صاحب من سمجھو آ منی روحانی پس ہیں۔ منی چی گوشن گاڈ فادر ہیں۔ من درو ہر چیز سکگا ہوں، دلیپ صاحب چی سکگا۔ کاپی من نہ کنا دلیپ صاحب، کسا کاپی نہ کنا، محمد علی منا باز دوست ہیں۔ مگر من جو کریکٹر کنا تو من آئی توکا انچو انوالو ہیں، انچو کہ دلیپ صاحب انوالو ہیں۔ اچھا سر، میں کرا چونکہ وقت باز کم ہے، ما وتی پروگرام کراچی کراچی ءِ واسطہ شمے کو تفصیلی انٹرویو کنا۔ میں پنجاب ءِ بلوچ شمارا چارگاں، شمارا باز پسند کنا، باز فین آں۔ منی براساں، شمارا اللہ سلامت بکن، اللہ شمارا ہمیشہ داں دنیا ہستیں، اللہ شمارا ہست بکنت۔ اور من باز وش ہوں کہ مرچی من گوں شما مخاطب ہوں۔ شمئے محبتانی، شمئے دوستی ءِ، شمئے عقیدتانی من سک منتوار ہوں۔ اللہ شمارا سلامت بکنت، شاد و آباد بباتے۔ یہ ہے جی ہمارے پاکستان کی میٹھی زبانوں میں سے ایک میٹھی زبان بلوچی۔ تو جو بھی سیلیبریٹی جس زبان میں بات کرے گی، سلامتی نیوز اس سے اس زبان میں بات کرے گا، کیونکہ ساری زبانیں ہماری زبانیں۔ بے شک۔ بہت شکریہ، thank you, اللہ حافظ۔